سلام تنا كابساتلايت تلفزيون إريسات يبزعكم كبرات سمعتنا نلومي 10 تحساس كل تشحن 25 زدلنا لكم زيناتات سعيبو خقربيو فلما قلن أرستاتو لعلويتي بعد سلطان شودنن سبا سلطان إرتران أبكرت أور كبن زباوت أتان زتوك ورزت أكايدوم فيدرالاوي منغستي إثيوبيا أب لعل خلال تقراي زقبرو زلوغ الطباوت سقطات نوعل بريتوريا أب حدا غازو ودق مخانو تقليسو إثيوبيا أب أفريقيا زعبي معروف نفرت خسرح مدب كم زلوا تقليتو أب كل الغامبيلا حدش قدشت تلعيلو تركن سومالين أب صلات هبت عساخ التحبابرا تسمامعن أب إرترا مبصح تكايد زلا منستر قديات وصاي شودن ماريام المر مس إرتراوي مزنا عثمان صالح زركبهم لعلو السبا سلطان إرترا بمرخاب أب كلت أو زمدنا زباوي معبالتاتن زتوكر زته السلاسلا تركب بعصر تشوعات تحساس أبسمرا أبزركب بيت صحفة منستر عثمان استخايد خوينو كلت يوم وقنات بزعبا معبالتات زبقرنا أفريقيا كم أون أبو قداي سلامن تتان كاهي بحري خمس تزراربو منستر زينا إرترا زرقحوت أبصاب أملكيتو تقال علويتي بعد سلطان مس منستر عيون سبعو دحنتن إرترا لول قبر أب زكايد تركبون بزعبا إرترا محبراوي فتحن بالرقاقات زلوا مدباتن استقوانت أفتو عوتاتن مبرهي خمستو هوا اتسابصاب أملكيتو الناي كلتا معالتات مبصاحن مكيادنا بإرترا زاتوت ماريام المر أب أهقراوي معرفو نفرتي أسمرا مسبصحت بأتو ستيفانوس هبت ماريام وانا دايركتر كفل ديسكتات أب منستر قديات وصائي أكبابلا تغيرولا دبلوماسياوي زمدنا ستوكهولمن أسمران عسرتات عامتات بسنك قداس سبعوي مسالات حارفي في المسنحو يفلت بفلاي نايتين لعلي عسران حموشتن عامتات أب محايور تصويرو زلو غازيت أنيا داويتي ساق قدايون كاندي كافتن خلتي أم هاقرات كساحب تسنح قداي مخانو يتكاس حاده كاب مسرت غازيت أستيت زنبرة داويت نايكلتي أن هاقرات زيقنز زلو خوينو شودن أب استفالي اوانات بزعبا هلواتو تحتتن نخفتح عرتات كتكايدن تسنحيا اتا نخلت معالتات ابت هاجر كتصنح استقلصت اوروباوي تبع السلطان بزعبا ماسرتي داويت مسب مزي ارترا لقيما ختزرر بتثبيت يقبرلا ارترا بسنه فتحي زيغاتات استقيل هاجر تكون امبر سب سلطانات كن بزعبا فتحي لعل سبم نايم الزلاب امل اللوم بيت صحفت حوحات منغستي إثيوبيا أب لعل خلل تግራይ ዝገብሮ ዘሎ ቁጠባዊ ጸቅጥታትን ምቁጥጻር ባጀትን ኣብ ታخلل ከቢድ ቁጠባውን ሰብኣውን ቅልውላው ከም ዝፈጠረ ብ17 ታሕሳስ ሓቢሩ መንግስቲ ፌደራል ናብ ግዚያዊ መንግስቲ ትግራይ ክሰዶ ዝግብኦ ዝነበረ ባጀትን ዝሓለፈ ክልተ ኣዋርሕ ስለ ዘይሰደዶ ሰራሕተኛታት መንግስቲ ደሞዝ ክኽፈሉ ኣይከኣሉን كم وصيتو خم أغلغلوت عنا تمرتي قرب ماين كالوت أغلغلوتاتن تاخلل تصقم أغاطيمو كم زلو أبتي زوصو مغلصي حابيرو بزي كازي منغست فيدرال كل حساب بانكتات تكال اجر متكال تأمت معصاو لقطبا منقسقاس تخلل بخبير كم زصلو بمغلاص منغستين حسابات تأمت زعات ولو أغباب زخونه حقاوي منقد زي تختل مخانو اتمغلصي يحبر أبتكال تأمت أستات 10 شح زخونو سراحتنياتات كم زلو بمغلاص ازوم 10 شح سبات بماخلاي قمقام نحموش تخالو السبات كم زاليو بمحبار 100 شح زخون $7 الاتو خابتن تكالات مخانو دايركتر بورد تأمت دكتور ابراهام تخست نبي بي سي حابيرو نيرو بيت صحفت حوحات بوغونو تكالات تأمت حسابا بمدسكالو 10 شح سراحتنياتات نايتن تكالات مهايئون كخفلو خمزي كالون حيالو سدرا بيتاتنا بزخف قطباوي عزقتي تشميما كم زلوان قليصو بتوسخي منغست فيدرال زحلفه 10 أوارح ندادين بتخلل كم زي سدد بمحبار اتي نصلات مغعزيا بخبير هاسيو زلون امبولانسات كيترفا بحصرت ندادي خنقسقسا كم زي كالان ابت مغلصي سفيرلو ازي بملؤ اب مانغو اتم فرمتي وعل بريتوريا زخونو حوحاتن منغست فيدرال المتأممان كم زي هلون نسمع بريتوريا اب حدا غازاتو خم زخونن مغلصي بيت صحفت حوحات غليصو منبارو زذكريو بيت صحفت حوحات نتو قدايا وحاستي وعل بريتوريا المحبرسب على من قصبتاوي اقالبو خغبرلو تصويعلو بمسرت وعل بريتوريا منغست فيدرال اتزتسامع علو مغلبات قطباوي حويت محبراوي اغلغلوتن كال اقدستي صلاتاتن زوعل زقارصو باجت ناب نبول نخملسو حوحات تصويعو
እዚ ከምዚሉ እንከሎ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ምስ ሰበ ስልጣን ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ንምዝድርራብ ብ17 ታሕሳስ ናብ አዲስ አበባ ከም ዘምርሐ ቤት ጽሕፈት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ አፍሊጡ። እቲ ፕሬዚደንት ምስ መንግስቲ ፌደራል ክዘራረበሎም ዝኽእል ጉዳይ ቀንዲ ዛዕባታት ኣብ ጉዳይ ባጀት ክኸውን ከም ዝኽእል ይግመት። እቲ ካልእ ጀነራል ታደሰ ወረደ ምስ መንግስቲ ፌደራል ክዘራረበሉ ዝኽእል ዛዕባ እቲ ዛጊድ መፍትሒ ዘይተረኽቦ ጉዳይ ምምላስ ተፈናቐልቲ ምዕራብ ትግራይ ክኸውን ይኽእል። ኣብቲ ካብ ቤት ጽሕፈት ጊዜያዊ መንግስቲ ክልል ትግራይ ዝወፀ መግለፂ ኣብ ሓፈሻዊ ጉዳያት ምስ ፌደራል መንግስቲ ንምዝታይ ሓደ ልኡኽ ሒዙ ናብ አዲስ አበባ ኣትዩ ከም ዘሎ ጥራይ እዩ ተገሊጹ። ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዘሎ ፀጥታዊ ዘይምትእምማን ናብ ኩናት ከየምራሕ ካብ ብዙሓት ወገናት ስክፍታታት ኣሎ። ብመሰረት እቲ ብ2 ሕዳር 2022 ኣብ ፕሪቶርያ ዝተፈረመ ቀዋሚ ምቁራፅ ተፃብኦታት ኣብ 2003 ነታ ክልል ዝተመደበ ባጀት ዳግማይ ክለኣኽ ምጅማሩ ይፍለጥ። ኢትዮጵያ ካብ አዲስ አበባ ንደቡብ ናይ ኣስታት 1 ሰዓት ጉዕዞ መኪና ርሒቃ ኣብ ዝርከብ ከባቢ ቢሾፍቱ ኣብ አፍሪቃ ዝዓበየ ክኸውን ዝኽእል መዕርፎ ነፈርቲ ንምህናፅ መደብ ከም ዘለዋ ፀብፃባት መጽሔት ዘ ኢኮኖሚስት ኣመልኪቱ። እቲ ክህነፅ ዝሕሰብ ዘሎ መዕርፎ ነፈርቲ ምስ ተዛዘመ ኣብ ዓመት ክሳብ 110 ሚልዮን ተጓዓዝቲ ክሕዝን ነቲ ኣብ 2024 ኣብ ዓለምና ዝዓበየ መዕርፎ ነፈርቲ ዝኾነ ኣትላንታ ሃርትስፊልድ ጃክሰን ክብድህን ትፅቢት ከም ዝግበረሉ እታ መጽሔት ሓቢራ። እዚ ፕሮጀክት ኣብ ውሽጢ ናይቲ ኢትዮጵያ ድሕሪ ናይ ዓመታት ውሽጣዊ ግጭት ቁጠባዊ ምሕዋይ ንምግባር ተካይዶ ዘላ ሰፊሕ ፃዕሪ ዝረአ ኮይኑ ኢትዮጵያ ከም ማእኸል መገሻ ኣየር ኣፍሪቃ ዘለዋ ተራ ንምድልዳል ዝዓለመ እዩ። ብመሰረት ፀብፃብ ዘ ኢኮኖሚስት መንገዲ ኣየር ኢትዮጵያ ንኣስታት 2 ዓሰርተታት ዓመታት መኽሰብ ብምርካብ ኣብ መንጎ ርእሰ ከተማታት ኣፍሪቃን ኤውሮፓን ብተመጣጣኒ ዋጋ ፍሉይ ዝኾነ ንግዳዊ ምትእስሳር ኣደሊሉ ፀኒሑ እዩ። እንተኾነ ኣብታ ሃገር ነቲ ተሓሲቡ ዘሎ ፕሮጀክት ከዳኽሙ ዝኽእሉ ዓበይቲ ብድሆታት ከም ዘለው ፀብፃባት እቲ መጽሔት ይሕብር። መንገዲ ኣየር ኢትዮጵያ ነቲ ፕሮጀክት ንምህናፅ ዘኽእል ካብ 8 ክሳብ 10 ቢልዮን ዶላር ዝግመት ፋይናንሳዊ ዓቕሚ እኳ እንተለዎ እቲ ኣብ ውሽጢ እታ ሃገር ዝቕፅል ዘሎ ፀጥታዊ ስክፍታታት ፖለቲካዊ ዘይምርግጋእ ዞባዊ ውድድርን ምስ ኤርትራ ተፈጢሩ ዘሎ ወጥርን ግን ክሓልኮ ከም ዝኽእል የመልክት። ኣብ ኢትዮጵያ ከተማ ጋምቤላ ድሕሪ ቅትለት 16 ታሕሳስ ናይ ሓደ ላዕለዋይ ኣባል ፀጥታ እቲ ከባቢ ግጭት ከም ዝተላዕለ ኣዲስ ስታንዳርድ ሎሚ 18 ታሕሳስ ሓቢሩ። እቲ ጎንፂ ሕጂ እውን ይቕፅል ምህላውን ፀጥታ እቲ ከባቢ ድማ እቲ ግጭት ዓሌታውን ብሄራውን መልክዕ ብምሓዙ ንምግትኡ ተሸጊሩ ምህላውን ሓደ ስሙ ክዕቀበሉ ዝደለየ ሓላፊ ፀጥታ ዞባ ነበር ሓቢሩ። እቲ ሓላፊ ፖሊስ ኣብ ስራሕ ቦትኡ እንከሎ ብገለ ኣባላት ካልእ ብሄር ዝኾኑ መሳርሕቱ እዩ ተቐቲሉ። ኣባላት ፀጥታ ከይተረፉ ወገን ሒዞም ኣብቲ ግጭት ይሳተፉ ብምህላዎም ከዓ እቲ ኩነታት ናብ ዝኸፍአ ዓሌታዊ ግጭት ከይምዕብል ተፈሪሕሎ። ኣባላት ፖሊስ ኮይኖም ብሰንኪ ዓሌታዊ ስምዒት ምስ ዓመፅቲ ዝውግኑ ብምህላዎም ንስራሕ ኣባላት ፀጥታ ኣኽቢድዎ ኣሎ። ይኹን እምበር መንግስቲ ክልል ጋምቤላ ምስ ሰበ ስልጣን ፌደራል ብምትሕብባር ናዕቢ ንምቁፅፃርን ፀጥታን ምምላስን ይሰርሕ ከም ዘሎ ገሊፁ። መንግስቲ ክልል ጋምቤላ ብ17 ታሕሳስ ኣብ ዘውፅኦ መግለፂ ገበነኛታት ኢሉ ዝሓዞም ውልቀ ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ ኣእትዩ ናብ ፍርዲ ንምቕራብ ሰፊሕ ፃዕሪ ይገብር ኣሎ። እቲ መግለፂ ቀፂሉ ሓይልታት ፀጥታ ብዘይካ ካብቶም ብወግዒ ኣብ ስራሕ ፀጥታ ዝተመደቡ ኣባላት ኣብ ልዕሊ ዝኾነ ካልእ ጠበንጃ ሒዙ ዝተረኽበ ውልቀ ሰብ ወይ ጉጅለ ስጉምቲ ክወስድ መምርሒ ሂቡሎ። ልኡኽ ኢንዱስትሪ ቱርኪ ኦያክን ሚኒስትሪ ዓሳ ሰማያዊ ቁጠባን ሶማልን ኣብ ጽላት ሃብቲ ዓሳ ንምትሕብባር ስትራቴጂካዊ ናይ ምትሕብባርን ኣገልግሎትን ስምምዕ ከም ዝተፈራረሙ ኣናዶሉ ብ17 ታሕሳስ ሓቢሩ። ኣብቲ ኣብ ርእሰ ከተማ ኣንካራ ቱርኪ ኣብ ዝርከብ ዋና ቤት ጽሕፈት ኦያክ ዝተኻየደ ስነ ስርዓት ምፍርራም ሚኒስትሪ ሃገራዊ ምክልኻል ቱርኪ ያሳር ጉለር፣ ሚኒስተር ወደባትን መጓዓዝያ ባሕርን ሶማል ዓብዱልቃድር መሐመድ ኑር፣ ሚኒስተር ዓሳን ሰማያዊ ቁጠባን ሶማል ኣሕመድ ሓሰን ዓደን፣ ሓላፊ ሓፈሻዊ ስታፍ ቱርኪ ጀነራል ሰልኩኽ ባይራክታሮጉል፣ ኣቦ መንበር ኦያክ ኣካይ ኣክሊሳክን ከምኡውን ዋና ኣካየዲ ስራሕ ኦያክ ሙራት ያልሲንታስ ተረኺቦም ነይሮም። እቲ ስምምዕ ኣብ ሶማል ንጥፈታት ምግፋፍ ዓሳ ብዝተማእኸለ ዘላቕን ዕላውን ኣገባብን ክፍፀም ዝገብር እዩ።
كم أكل نايت سممع عوشت إزمدة بستمسرة خبانيا سوم ترك أبتي فولي قطباوي زوبا صومالي مس نتفتات عسى أبز تأساسلو كل مدياتنا من محدار ملو حلافنات كوسديو فقد مقفاف عسى أب جزءاتاوي مايات صومالي بسوم ترك طرح وهاب مخانوون أبتي سنة رعات فيرما تقليتو እቲ ስምምዕ ንሃብቲ ባሕሪ ሶማል ብዘላቒ መንገዲ ንምጥቃም ዘኽእል ኮይኑ ጽላት ዓሳ ቱርኪ ኣብ ዓለም ካብ ዝበዝሑ ዕቑራት ዓሳታት ኣብ ዘለዎ ማያት ሶማል ክበጽሕ ዝሕግዞ እዩ። እቲ ስምምዕ ሃብቲ ባሕሪ ኣብ ጥቕሚ ዘውዕል ሰማያዊ ቁጠባ ዘዕቢ ንኣሽቱ መንእሰያት ስራሕ ዝፈጥር ንነዊሕ እዋን ዝጸንሕ ዕቤትን ምንካይ ድኽነትን መሰረት ዘንብርን ምዃኑ እውን ተገሊጹ። ኣብ 2011 ፕሬዚደንት ቱርኪ ረሲብ ጣይብ ኤርዶጋን ናብ ሶማል ካብ ዝበጽሕ ንድሓር እታ ሃገር ምስ ቱርኪ ጥቡቕ ቁጠባዊ ዲፕሎማስያውን ወተሃደራውን ርክብ ኣለዋ። እቲ ኣብ ክልተ ኣውረብሓ ዝተሰረተ ዝምድና ቱርክን ሶማልን ካብ 2011 ጀሚሩ ብወኪል ምትሕብባርን ምውህሃድን ቱርኪ ቲካ ዝተኻየዱ ልዕሊ 150 ፕሮጀክትታት ሓገዝ ዝተረኣዮ እዩ። ቱርኪ ኣብ ኣፍሪቃ እቲ ዝዓበየ ኤምባሲ ወተሃደራዊ ማእኸል መሳለጥያን ኣብ ሶማልዩ ኣለዋ። كبرات تخاتلتنا نستعزدنا لكم زيناتات أبزن الزازم أبقى تسالي بخالو تحستو خسام نراخب سنايو نمنيلكم